السلام علیکم پلیں دیوان۔ درست وش اتکے۔ او واجہ عابد آسکانی ءَ بلوچی ادبی مجلس بام ءِ پتر ءَ وش اتک کناں۔ و ما منتواراں بلوچی ادبی بام عبدالواحد شوہاز ءَ کہ مرچی اتکا مارا شرپے بخشاتا، ہرچی سکتا ما ہماہانی دست ءَ سکتا، ہرچی در برتا ہماہاں مارا گوشتگ گوں۔ او واجہ عبدالواحد شوہاز مسقط عمان ءِ توکا ہما ہستی کہ بام ءِ اولی بنشت کہ ایر کنگ بوتا، منی خیال ءَ شوہاز صاحب ءِ گڑا دستی مان بوتگ گوں۔ و گپے مرچی لبزانک ءِ سرا، تو گپے سید رہبند ءِ سرا۔ اے مسئلہ ءِ سرا ما واجہ عابد آسکانی ءَ گوں دستبندی کنیں کہ مارا سید رہبند ءِ بابت ءَ آئی جیڑہاں، آئی گیشی گیواراں، ہمینچو کہ مسئلہ ہستاں، واجہ عابد آسکانی بیتیں دیوان ءَ مارا سرپدی بدنت۔ منوار۔ گندگیں سسایاں تئی زرد ءَ زہینی، بیا پیالہے چہ کیہوئیں گالانی زرا نوش۔ ہچ باج نبا چہ منا گفتار سکندر، ہچ باج نبا چہ منا گفتار سکندر، من کورشاں گالانی نیاں پرشتگیں داریوش۔ کاینت پہ منی مجلس و دیواناں امیری، عارف پہ شکرگال پہ شیموش پہ دلموش۔ بنگیج گوں ہدائے ناما کہ مہربان و درگوز کنوکیں۔ من شگر و منتا گراں اے پلیں دیوانے و گچینی بام ءِ و آئی ءِ باسک و رہدربرانی کہ آہاں انشپی یک جوانیں دیوانے پہ منی شرف ءَ رد و بند داتا۔ او اے دیوان ءِ بنگیجی بہر ہمشیں کہ چو کہ واجہ نذیر ناصر ءَ گوشت، بلوچی زبان و ادب ءِ سیاہگ سید ہاشمی۔ مڑاداریں واجہاں، انچو کہ شما وت زانے کہ تا وہدے کہ یک راجی ءَ نبشتہ کنگ ءِ یک رہبندے مہ بی، آ راج ہچبر دیم ءَ شت نہ کن۔ آ راج کہ استیں تپاک بیت نہ کن۔ آ راج وتی حق و ہشتک ءَ مارت نہ کن۔ آ راج چہ علم و زانت ءَ پشت کپی۔ ہمے چیز مرچی بلوچ راج ءِ تہا ہم گندگ باں۔ نی من کایاں بلوچی زبان ءِ سیاہگ یا سید ہاشمی ءِ سیاہگ ءِ باروا۔ اے گپ ءَ ما شما وت زانیں جوانی ءَ کہ اے بلاہیں جہان کہ واجہ ہدایا اڈ کتا، اے بلاہیں دنیا ءِ توکا تہر تہریں زباناں، تہر تہریں راجاں، بلے اگاں یکے اے گپ ءَ بچاری، اے درستیں انسانانی گالوار یک نہ ایں، اشانی درستانی رسم الخط یک نہ ایں، اے درستانی تب یک نہ ایں۔ ہر یکے ءَ یک گالوارے، یک تبے واجہ ہدایا بخشاتا۔ پمیشکا چینیانی وتی آباں، آہانی وتی کشاباں، او ہمے پیما ایدگہ راجانی ہر یکے ءَ وتی وتی گالانی حساب ءَ وتی سیاہگ جوڑینتگ انت و ٹاہینتگ انت۔ او مرچی آ دیما شتگ انت، بلے بلوچی زبان کہ استیں سیاہگ باندات ءَ پہ منی نزیک ءَ ما بزاں ایشیں کہ شکریں ما وتی ہیالاں درشان کنیں، کتاب نبشتہ کنیں، لچہ کاری درستیں، بلے مئے سیاہگ ءَ تو یک سرجم و برجمیں سیاہگے گوشت نہ کنئے۔ ہمے گپ سید ہاشمی ءَ وتی کتاب بلوچی سیاہگ ءِ راست نبیسگ ءِ تہا اوں کتا کہ من نہ گوشاں کہ اے سیاہگ کہ ما جوڑ کتا، اے یک گہتر و بہتر و جوانتر و ایشی سیاہگے و چہ ہچ پیمیں عیب مان نے۔ نہ، ایشی توکا عیب ہستیں، نزوری ہستیں، بلے کم کم ما گوں دور و زمانگا اے کہ ہستیں گیشینگ بہ باں۔ ما اگاں آئی ءَ گوشتگ کہ اے مروچیگیں حساب ءَ گڑا ما ہمے سیاہگ کہ ہستیں پہ ما گنج ایں۔ پرچے ما اگاں دگہ رہبندے و دگہ سیاہگے دست بجنیں، ما آئی ءَ دست جت نہ کنیں، پرچے مئے ریش دگرانی دستا آں۔ اے گپ ہم آئی ءَ جتا۔ بزاں اے گپ آتک وتی جاگہ ءَ رسے کہ اے سیاہگ کہ مرچی ما شما کارمردی کنگیں، ایشی ءَ سرجم برجم نہ گوشاں۔ سرجم برجم و انگریزی ءِ ہم رہبند سرجم برجم دنیگا نہ ایں، بلے پدا ہم آئی ءَ جہان ءِ توکا کارمرد کناں، آئی ءَ جہان ءِ توکا بلاہیں نامے و دگہ انچو رہبنداں۔ مئے رہبند تو زانے، مئے رہبند ایشیں کہ نی مردماں وتی گالوار ءِ حسابا آب گیشینت۔ یک فرانسیسی مردمے ہستا، سید ہاشمی ءِ شاگرد ءَ۔ آئی ءَ بلوچی دربرتگ ءَ چہ سید ءَ کراچی ءَ، او سید بیران بی، گڑا رندے کہ سوج داتگ ءَ کہ تو برو عابد آسکانی کرا۔ من کرا آتک، اے مرد ءَ بلوچی ءَ بلد ءَ، ہبری ہوں کتگ ءَ او نبشتہی ہوں کتگ ءَ سید ہاشمی رہبند ءَ۔ بلے ہبرانی وہد ءَ مردم ءَ زانتگ ءَ کہ بزاں بلوچے نہ ایں، گالواری ہمے ڈولا یا، بلے زانتگ تی۔ نی ما یک روچے گپ رپ کو کہ واجہ تو مئے زبان و چتگ برتا، نی تو وتی زبان ءَ مارا سوج بدے، تو وتی